ستارہ بصیرتوں کا علم، یہ گاہوار حکمت فدائے شاہ امم، یہ آب شور کا دریا نجوع آب کم، مثال کوثر تسنیم ہے بہر موسم، تیرا ہی فیض ہے یا رب تیری نگاہ کرم، دیار دیر میں روشن ہوا چراغ حرم، دیار دیر میں روشن ہوا چراغ حرم، کہیں پہ شرک کا شیوا کہیں بتوں کا عمل، مبارزت کو بڑھا دے او جہل لے کے طبل، کہیں پہ شرک کا شیوا کہیں بتوں کا عمل، مبارزت کو بڑھا دے او جہل لے کے طبل، رکاب میں سر و سامان آگے ہی لے کر، سنا تھا ہم ان کے آثار وہ دیکھو جبل، ہمالیہ کی فصیلیں تھی پشت پر اور ہم، دیار دیر میں روشن ہوا چراغ حرم، دیار دیر میں روشن ہوا چراغ حرم، ظلام میں ہے سراجم منیر شان اس کی، کلام حق و سنن ہی ہے آن بان اس کی، ظلام میں ہے سراجم منیر شان اس کی، کلام حق و سنن ہی ہے آن بان اس کی، کہ نام نامی سراج العلوم ہے اس کا، چڑھی ہے سوء جہالت صدا کمان اس کی، بکھر کے رہ گئے بدعات کے خیام ستم، دیار دیر میں روشن ہوا چراغ حرم، دیار دیر میں روشن ہوا چراغ حرم، وہ بانیان مقدس نفس کی جا کاہی، وہ جن کے دل میں تھی بس ایک ہی تمنا ہی، وہ بانیان مقدس نفس کی جا کاہی، وہ جن کے دل میں تھی بس ایک ہی تمنا ہی، کہ یہ چراغ جلے اور لہو ہمارا ہو، عجب مثال ہے ایثار نعمت اللہ، پیسر کے لعل و گوہر تھا کہ آ رہی نے قلم، دیار دہر میں روشن ہوا چراغ حرم، دیار دہر میں روشن ہوا چراغ حرم، خطیب ہند خطیب زماں کی راہ بری، چمن کو جس نے سوارا بطرز دیدوری، خطیب ہند
خطیب زماں کی راہ بری، چمن کو جس نے سوارا بطرز دیدوری، وہی جو تھا صفت صفوہ کی مثال جمیل، کتاب علم کی خدمت مشقت سفری، کہاں کہاں سے کیے تن کے آشیاء کے بہم، دیار دہر میں روشن ہوا چراغ حرم، دیار دہر میں روشن ہوا چراغ حرم، یہ جلوہ گاہ علوم حیات مرکز دین، یہ آسمان کتاب و سنن کا ماہ مبین، یہ جلوہ گاہ علوم حیات مرکز دین، یہ آسمان کتاب و سنن کا ماہ مبین، ادب زبان سلیقان شات فکر و نظر، ہے عطر بیز شمیم چمن بنظم حسین، روش پہ ہوتا ہے جس کی گمان نقش ارم، دیار دہر میں روشن ہوا چراغ حرم، دیار دہر میں روشن ہوا چراغ حرم، دعا ہے زندہ و تابند باصفات رہے، الہی حشر تلک چشمہ حیات رہے، دعا ہے زندہ و تابند باصفات رہے، الہی حشر تلک چشمہ حیات رہے، ادا شناسی رفتار زندگی دے دے، نگاہ بد کی بلاؤں سے بھی نجات رہے، یہ سارے بان ملا کر چلے قدم سے قدم، دیار دہر میں روشن ہوا چراغ حرم، دیار دہر میں روشن ہوا چراغ حرم۔ السلام علیکم۔ ترانہ جامعہ پیش کر رہے تھے جامعہ کے طلباء۔ اب اس کے بعد میں عربی زبان میں آئے ہوئے معزز مہمانوں کے بارے میں کچھ باتیں پیش کرنا چاہوں گا، لیکن اس سے پہلے میں آپ کے سامنے ذکر کر دوں کہ مہمان گرامی استاذ دکتور محمد ابن بقیت الحجیلی، یہ جامعہ اسلامیہ مدینہ طیبہ کے کلیۃ الحدیث میں عضو ہیئت تدریس ہیں اور پروفیسر ہیں، اور ساتھ میں مسجد قباء کے امام ہیں۔ آپ کو ہم تہہ دل سے خوش آمدید کہتے ہیں، اور یہ ہماری خوش نصیبی ہے کہ ہمارے درمیان اتنے عظیم مہمان تشریف لائے اور اس دورے کے اندر انہوں نے شرکت کی۔ اسی طریقے سے دوسرے مہمان جو اس دورے میں شریک ہونے والے تھے لیکن بعض وجوہات کی وجہ سے وہ شریک نہیں ہو سکے، اس پروگرام میں جو ایک ریفریشر کورس ہے اور اس میں عقیدے پر اور
کچھ شرعی موضوعات پر یہ مہمان ہمارے سامنے لیکچر دیں گے۔ انشاءاللہ آج اور کل ہم ان کے لیکچرز کو سنیں گے۔ اس کے بعد یہ کلمات میں نے اس لیے کہے کہ ہمارے جو مہمان خصوصی تشریف لائے ہیں اور بعض جو دوسرے خاص مہمان یہاں پر موجود ہیں جو عربی زبان نہیں سمجھتے، تو ان کے سامنے بھی بات آ جائے کہ مہمان کون ہیں اور پروگرام کیسا ہے۔ وبعد ذلك ارحب بضيفنا المبجل قائلا يا ضيفنا لو جئتنا لوجدتنا نحن الضيوف وأنت رب المنزل. أهلا وسهلا بالضيوف الكرام، أنتم فخر وكنز لنا، نسعد بزيارتكم في كل مناسبة تحل بنا. والضيف المبجل الذي شرفنا بقدومه اليوم هو شيخنا فضيلة الأستاذ محمد بن بخيت الحجيلي، الأستاذ بقسم فقه السنة في كلية الحديث بالجامعة الإسلامية بطيبة الطيبة، وإمام مسجد قباء، ومدير جمعية الوحيين، وأيضا له اهتمامات في قسم التحفيظ. فهناك عدة مدارس وأقسام التحفيظ يشرف عليها فضيلة الشيخ. نرحب بفضيلته في هذه الديار ترحيبا حارا من أعماق قلوبنا، ونقول له أهلا وسهلا بكم، فقد زاد بلادنا نورا وسرورا، حللتم أهلا وبطئتم سهلا. نتمنى أن تقضوا معنا أياما سعيدة، فنحن محظوظين اليوم برؤيتكم. تتراقص قلوبنا على أنغام رؤيتكم. الشعر أشرق وجهه وتهلل، وتراقصت لقدومكم رتب العلا، والشطر في إيمانه متبسم، والشطر في إيمانه متبسم، والقهوة الصهباء دارت أولا، والقلب ذي نبضاته لو ترجمت لسمعت أهلا بالحبيب ويا هلا. يتزاحم الترحيب يسبق بعضه بعضا، ويأتي بعضه متمهلا. هذه أول زيارة لفضيلة شيخنا لجمهورية نيبال، وبهذه المناسبة أريد أن أقدم نبذة عن هذه البلاد الذي تشرفت بزيارة فضيلته. وإن كانت هذه زيارة أول زيارة، لكن لن يكون آخر زيارة إن شاء الله، ونتمنى أن تكون هناك زيارات متكررة في الأيام القادمة إن شاء الله تبارك وتعالى. جمهورية نيبال تقع في جنوب آسيا بين الهند والصين، تحدها جمهورية الصين الشعبية من الشمال، والهند من الجنوب والشرق والغرب. نيبال دولة غير ساحلية، موقعها الجغرافي يجعلها تتأثر بشكل كبير بتضاريس جبال الهيمالايا التي تمتد
عبر شمال البلاد، مما يجعل نيبال موطنا لأعلى القمم الجبلية في العالم، بما في ذلك جبل إيفرست. تتنوع ثقافة نيبال ولغاتها، وهي موطن للعديد من الجماعات العرقية والدينية المختلفة. الديانة الرئيسية في نيبال هي الهندوسية، ولكن البوذية لها وجود كبير كذلك، لأن نيبال هي مسقط رأس بوذا. اقتصاد نيبال يعتمد بشكل كبير على الزراعة والسياحة، خصوصا سياحة المغامرات وتسلق الجبال. النيبال تعاني من تحديات اقتصادية وتنموية عديدة، بما في ذلك الفقر ونقص البنية التحتية، ولكنها تسعى نحو التنمية والاستقرار. النظام السياسي في نيبال جمهوري، وقد عانت البلاد من فترة طويلة من عدم الاستقرار السياسي، ولكنها تسير بخطوات ثابتة نحو تعزيز الديمقراطية والحكم الرشيد. في نيبال تتواجد عدة ديانات رئيسية، والنسب التقريبية لأتباع كل ديانة هي كما يلي: الهندوسية تشكل حوالي 81.3% من السكان. ثانيا البوذية تمثل حوالي 9% من السكان 9% من السكان. ثالثا الإسلام، وتمثل حوالي 5.09 حسب الإحصائيات الرسمية الجديدة عام 2022 من إجمالي سكان نيبال. هذه النسبة تعكس زيادة عن السنوات السابقة، حيث كانت نسبة المسلمين في تعداد عام 2011 حوالي 4.39%. تعتبر الديانة الإسلامية ثالث أكبر ديانة في نيبال بعد الهندوسية والبوذية. معظم المسلمين في نيبال يعيشون في مناطق التراي، مع تواجد ملحوظ في بعض المدن الكبرى الرئيسة مثل العاصمة كاتماندو وبخارى وغورخا. في نيبال يوجد تنوع مذهبي بين المسلمين، ولكن الغالبية العظمى من المسلمين يتبعون المذهب السني. فيما يلي تفصيل للمذاهب الإسلامية ونسبتها وأماكن تواجدها في نيبال. أولا المذهب السني، يشكل المسلمون السنة الأغلبية الساحقة بين المسلمين في نيبال، وأهل السنة منتشرون في جميع أنحاء نيبال، ولكنهم يتركزون بشكل أكبر في مناطق التراي. ثانيا المذهب الشيعي. المذهب الشيعي ليس له وجود في الساحة، لكن في مواقع الإنترنت وفي العاصمة كاتماندو هناك بعض الأشخاص من الروافض، لكنهم ليسوا من النيباليين الأصليين، بل هم جاءوا من بلاد أخرى، ولهم أو لمجيئهم قصة طويلة. ثالثا الجماعات الصوفية. توجد بعض الجماعات الصوفية في نيبال، ولكنها ليست كبيرة مقارنة بالسنة. ويوجد في نيبال المراكز الإسلامية والمدارس الإسلامية والجمعيات والمعاهد الدينية الحمد لله. وهناك حرية في نيبال لممارسة الشعائر الدينية، فليس هناك ضغوط من قبل الحكومة النيبالية، والمسلمون يعيشون بكل أمن وأمان والحمد لله. وليس
أمامهم تحديات أمنية كبيرة خطيرة، إلا ما يحصل في بعض الأحيان من الدولة المجاورة وتدخل بعض الطوائف الموجودة هناك. بالنسبة للمسلمين في نيبال، أريد أن أشير في بعض الأسطر عن قصة مجيء المسلمين في نيبال. فالإسلام لم يدخل نيبال عن طريق الفتح، بل دخل المسلمون في نيبال عن طريقين: طريق التبت وطريق تركمانستان. ودخل المسلمون أول ما دخلوا في نيبال بشكل تجار. من المعروف أن طريق التبت كانت جزءا من شبكة طرق الحرير التي كانت مسارات تجارية هامة بين آسيا الوسطى، الهند والصين. تجار العرب كانوا يستخدمون هذه الطرق لنقل البضائع مثل التوابل، الأقمشة والمعادن النفيسة خلال رحلاتهم التجارية. جلب التجار معهم دينهم وثقافتهم، مما أدى إلى تواجد المسلمين في المناطق التي كانوا يمرون بها، بما في ذلك نيبال. ثانيا، طريق تركمانستان. تركمانستان كانت جزءا من إمبراطورية فارس، والتي كانت تمتد لتشمل أجزاء كبيرة من آسيا الوسطى. تجار من هذه المنطقة كانوا يمرون عبر جبال الهيمالايا إلى نيبال. هؤلاء التجار كانوا يحملون معهم الإسلام، مما ساهم في انتشاره في المناطق التي كانوا يتاجرون فيها. التجار العرب لم يكن لهم تأثير اقتصادي فقط، بل ثقافي وديني أيضا، عبر التعاملات التجارية والتفاعل مع السكان المحليين. تمكنوا من نشر الإسلام تدريجيا. التزاوج بين التجار العرب والسكان المحليين كان له دور أيضا في تثبيت وجود المسلمين في المنطقة. ومما يثبت هذا الجانب من تاريخ المسلمين في نيبال، أنا ذكرت وصرحت في هذا المقام لأن الكتب الموجودة والمؤرخين لا يذكرون أو لا يتطرقون إلى هذا الجانب. هم يبدأون بذكر مجيء المسلمين عن طريق الفتح أو عن طريق الهند، لكن هذا الدخول كان متأخرا جدا. والإسلام دخل في نيبال أول ما دخل عن طريق التجار العرب، وفي القرن الأول الهجري بالذات. أريد أن أحدد هذا الشيء وأركز على هذا الشيء، فمعظم الحاضرين، حتى معظم الحاضرين، لا يعرفون هذا الشيء، أن الإسلام دخل في نيبال في القرن الأول الهجري، كما دخل في الدولة المجاورة في الهند في نهاية القرن الأول الهجري، وكذلك دخل في نيبال في نهاية القرن الأول الهجري. وكما ذكرت دخل عن طريق التجار العرب وليس عن طريق الفتح. أما دخول المسلمين أو عساكر المسلمين في عهد المغول فهذا متأخر جدا، ومعظم المؤرخين يذكرون هذا الشيء. وإن ذكروا شيئا جديدا فيذكرون التجار الكشميريين أو بعض المسلمين التبت، مسلمي تبت الذين هاجروا إلى نيبال في العهود أو في العصور المتأخرة جدا، أي قبل قرن من الزمن أو قبل قرن ونصف من الزمن. لكن ليس هذا تاريخا حقيقيا أو تاريخا صحيحا لدخول الإسلام في نيبال. أما بالنسبة للمسلمين للسلفيين وجماعة أهل الحديث، فكما ذكرت الإسلام دخل أول ما دخل عن طريق السلفيين، لأن التجار العرب الذين جاءوا في القرن الأول حاملين معهم رسالة الإسلام الصافية، لم يكن في ذلك الوقت الأئمة الأربعة لم يكونوا موجودين. فهؤلاء المسلمون كانوا من السلف وكانوا سلفيين الخلص.
عن طريقهم انتشر الإسلام في المناطق الجبلية. أما في مناطق السهول فدخل الإسلام عن طريق المسلمين الهنود الذين تأثروا بالمغول. وتعرفون أن الهند هناك حكم المسلمون حوالي 8 قرون، فكان لهم أثر، وكانوا أشاعرة ماتريدية في العقيدة، ويتبعون المذهب الحنفي في الفقه. فالذين دخلوا من الهند سواء كانوا من داخل الهند أو من جهة كشمير، فهؤلاء المسلمون كانوا من متبعي مذاهب الفقهية أو في العقيدة يتبعون المذهب الأشعري. أما بالنسبة للسلفيين في العصور المتأخرة، ففي العصور المتأخرة وفي مناطق تراي كان هناك أثر للسلفيين عن طريق حركة الشاه إسماعيل والسيد أحمد، وهذه الحركة معروفة. هذه الحركة المباركة كان لها ثمار طيبة في نشر السلفية في ربوع الهند، وكذلك كان لها أثر في نشر السلفية في مناطق الحدودية في نيبال، الذين وفي هذه المناطق يسكن معظم المسلمين سواء كانوا من السلفيين أو من غير السلفيين. فذكرت هذه النبذة أمام ضيفنا المبجل لتكون له خلفية لهذا البلد. و في ختام هذه الكلمة أن تكون زيارة المبجل هذه لا تكون الزيارة الأخيرة، وهناك زيارات متكررة في الأيام القادمة إن شاء الله. وشيخنا سيقدم إن شاء الله خلال اليومين التاليين، اليوم وغدا، بعض الكتب المحددة وبعض المتون إن شاء الله، ويشرحها أمامنا، فنستفيد من هذا الجانب إن شاء الله ونتمكن. فمثل هذه الدورات العلمية فائدتها ترجع أو تعود إلى أن مثل هذه الدورات تعطيكم كثيرا في وقت قليل، وهذا ما نرجو من هذه الدورة المباركة إن شاء الله. وبعد هذه الكلمات أطلب من رئيس جامعة سراج العلوم السلفية جندانغر والمشرف على هذه الدورة فضيلة الشيخ شميم أحمد الندوي حفظه الله وتولاه أن يقدم أمامنا كلمة الترحيب، فليتفضلوا مشكورا. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم، والحمد لله حمدا يليق بجلال شانه وعظيم سلطانه جل وعلا، القائل في محكم التنزيل: ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. والصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين وجعله سيد الناس أجمعين، محمد بن عبد الله الأمين والهادي المنير القائل: خيركم من تعلم القرآن وعلمه، صلوات ربنا وسلامه عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، ضيوفنا الكرام والعلماء الأفاضل، وعلى رأسهم فضيلة الشيخ بدر بن ناصر العنزي، ومن شرفونا بقدومهم الميمون معه كوفد كريم مكون من المحاضرين الأفاضل وعلماء هذه الديار وطلبة العلوم الشرعية وسادة الحضور. قبل كل شيء
وبادئ بدء الحفلة نتقدم إلى الله سبحانه وتعالى بالشكر الجزيل والامتنان على أنه منحنا نعما جليلة لا تعد ولا تحصى، وأكرمنا بخدمة العلوم الشرعية والأعمال الدعوية، ووفقنا للاعتناق بمنهج السلف الصالح والعقيدة الصحيحة. ومن نعمه العظيمة هذه المناسبة السعيدة والفرصة الغالية التي تفضل بها علينا بأنه قدر لنا استقبال وترحيب هؤلاء الشخصيات البارزة والضيوف المرموقين لكي نتمتع باصطحابهم ونستفيد من خبراتهم العلمية والفكرية ونستمع إلى محاضراتهم القيمة. ثم يسعدني ويغمرني الغبطة والسرور أن أتقدم إلى فضيلة الشيخ بدر بن ناصر العنزي الملك الدين بسفارة خادم الحرمين الشريفين بدله الجديدة بوافر الشكر والتقدير والامتنان على ما شرفنا باختياره جامعة سراج العلوم السلفية لعقد هذه الندوة العلمية، ومنح مسؤوليها وأساتذتها وطلابها وموظفيها، ومن بينهم عدد كبير من دعاة وزارة الشؤون الإسلامية فرصة ثمينة لتنظيمها وترتيبها، وشرفنا بفرصة استقبال الضيوف المرموقين القادمين من بلاد التوحيد والعلماء البارزين من شتى المدارس الدينية وشتى المديريات والولايات من دولة نيبال. وعلى وجه الخصوص لا يفوتنا بهذه المناسبة السعيدة الشكر الجزيل لضيوفنا المحاضرين المتخصصين في العلوم الشرعية، فنتشرف باستقبال فضيلة الشيخ الدكتور أحمد بخيت الحجيلي حفظه الله من سويداء قلوبنا استقبالا حارا، نشكره شكرا جزيلا بعواطف جياشة ومشاعر رقيقة تتدفق بالامتنان الكبير والتقدير اللائق بأنه تحمل مشاق السفر وشمر عن ساق الجد لزيارة هذه البلاد الوثنية النائية عن مركز الإسلام ودولة التوحيد. ونشكر ونستقبل جميع العلماء الأفاضل من هذه الديار وطلاب الجامعة السعودية الذين شرفوا هذه الندوة العلمية بقدومهم وأنفقوا أوقاتهم الثمينة وحضروا للمشاركة والاستفادة منها، فنرحبكم جميعا أيها الضيوف الأجلاء ترحيبا حارا، حللتم أهلا وبطعتم سهلا، ونحييكم بتحية الإسلام الخالدة من القلب يطيب شذاها مسكا وريحانا، ونحمل تحمل في طياتها حبا ووفاء، فأقول لكم أهلا وسهلا والسلام عليكم. أيها الضيوف المكرمون، هذا من حسن حظنا وسعادتنا أن يشترك في هذا الاجتماع المبارك عدد من المندوبين الذين حضروا من شتى المديريات من البلاد، ومعظمهم تبعا من مديرية كفي الوسط روفنديه لقرب مكانهم، فأغتنم هذه الفرصة الثمينة واجتماعنا مع النخبة الطيبة من العلماء الأفاضل وإخواننا المشايخ القادمين من السعودية، فأرى مناسبا أن أقوم بتعريف هذه الجامعة التي تشرفت وسعدت بعقد وتنظيم هذه الدورة التعليمية العلمية ليطلع على نشاطاتها المتنوعة ضيوفنا الكرام الذين تشرفوا بحضور هذه الديار أول مرة، وذلك بإيجاز واختصار. فأقول إن جامعة سراج العلوم السلفية جندہ نگر نیپال صرح علمي عظيم ودوحة شامخة تعمل في ميادين التعليم والدعوة والأعمال الخيرية، وتمتاز من بين جميع المؤسسات التعليمية الإسلامية الواقعة في أنحاء البلاد أنها هي الجامعة الوحيدة على مستوى البلد يتخرج فيها الطلاب بتخصص شرعي بثلاث مراحل: الثانوية
العالمية الفضيلة. وقد قضت الجامعة قرنا و10 سنين في تربية أبناء المسلمين بالعلم الشرعي الذين يفيدون من جميع مناطق البلاد شرقا وغربا ومناطق الهند المجاورة ومن ولايات شتى من اترا برديش وبهار وبنغال وما إلى ذلك. فهي جامعة عريقة وحصن علمي عتيق أسسها جدي الحاج نعمة الله خان قبل أكثر من قرن من الزمن، وقد وقف لها أراضي زراعية واسعة مساحتها 200 فدان لخدمة الجامعة، حتى مساحتها 200 فدان تلحق حدودها من نفس المكان الذي نحن الآن فيه. ولم ينتهي الأمر إلى هذا، بل قام الحاج نعمة الله مؤسس هذه الجامعة ببذل قصارى جهده لخدمة الجامعة حتى وقف ابنه الأكبر الشيخ عبد الرؤوف الرحماني الملقب بخطيب الإسلام وصاحب مصنفات إسلامية كثيرة وعضو رابطة العالم الإسلامي بمكة المكرمة الأسبق لخدمة هذه الجامعة وتطويرها والقيام بمصالحها. والجدير بالذكر أن شهادات الجامعة قد تمت معادلتها بوزارة التعليم العالي بالمملكة العربية السعودية وبجامعات المملكة العربية السعودية، وخاصة بشكل رسمي بالجامعة الإسلامية بالمدينة المنورة. وتحمل الجامعة لتطوير وتوثيق نطاق التعليم أقسام وفروع متعددة منها: الأول كلية الشريعة للبنين آني جامعة سراج العلوم السلفية، الثاني كلية عائشة صديقة لتعليم البنات، الثالث قسم تحفيظ القرآن باسم مدرسة زيد بن ثابت، الرابع مدرسة عثمان بن عفان لتحفيظ القرآن في سوق شنروطة، الخامس المدرسة الثانوية لتعليم البنات في شنروطة، السادس مدرسة ضياء العلوم شنروطة الابتدائية، السابع مدرسة الهلال الثانوية الأهلية، الثامن مجلة السراج الإسلامية الشهرية، التاسع قسم التأليف والطبع والنشر، العاشر قسم الإفتاء، 11 قسم القضاء لرفع الخصومات والخلافات فيما بين المسلمين. ولا أنسى بهذه المناسبة أن أوجه الشكر والامتنان إلى خادم الحرمين الشريفين وولي عهده الأمين حفظهما الله ورعاهما، ومعالي وزير الشؤون الإسلامية حفظه الله بالمملكة، لما اعتنوا برعاية كريمة لهذه الديار الوثنية الغارقة في الجهل والأمية والشرك والبدعة وقلة الاعتناء بالعلوم الشرعية، وذلك بابتعاث عدد من الدعاة البارعين في مهنة التدريس والدعوة والمتسلحين بتخصصات شرعية متنوعة، وقد تطورت وازدهرت بجهودهم المخلصة المدارس النيبالية الدينية عامة وجامعة سراج العلوم السلفية بجندر نگر نيبال خاصة، التي تتمتع بعناية الوزارة الخاصة واهتمامها الكثير، وذلك بتزويدها بالدعاة الأكفاء. أيها الإخوة الحضور، لا بد لنا أن نغتنم هذه الفرصة الطيبة التي تمنح لنا فرصة التفكير في أحوالنا وظروفنا التي نمر بها، ونواجه الأخطار والأفكار الباطلة الهدامة من كل ناحية ومن كل جانب. فلا مناص لنا من أن نعد أنفسنا ونتخذ الدعوة الإسلامية نصب أعيننا ونضرب على البتر الحساس للأمة الإسلامية وننذرها بالخطر الداهم والقضايا التي أحدقت بها وحدثت كيان الأمة. فإني أرى بصيصا من الرجاء في شخصياتكم وفي نشاطاتكم الدعوية والعلمية الغالية، وأتوقع بوادر النهضة وتلايا العقدة إن شاء الله في ربوع أمتنا المستهدى في مشارق الأرض ومغاربها. فانتهزوا أيها الإخوة هذه الساعات والفرص المتاحة لكم، واستفيدوا من هذه التجارب العلمية والدروس المفيدة والمحاضرات القيمة التي ستعين في تكوين شخصياتكم وتهذب نفوسكم وتجعلكم رجالا ودعاة أكفاء في المستقبل إن شاء الله. ووفقنا الله وإياكم لما يحبه ويرضى. والسلام عليكم ورحمة الله وبركاته. أخوكم في الإسلام شميم أحمد الندوي، رئيس جامعة سراج العلوم السلفية بجندر نگر نیپال. والسلام علیکم.
جزاكم الله خيرا وبارك فيكم ومتعكم بالصحة والعافية وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة. بعد هذه الكلمات القيمة الممتعة حول هذه الدورة والترحيب بالضيوف ونبذة تعريفية عن جامعة سراج العلوم السلفية، أقدم الجامعات في نيبال، حيث مضى على تأسيسها حوالي قرن من الزمن، فإنها أنشئت عام 1914 ميلاديا. وذكرتني كلمة رئيس هذا الحفل بشيء أريد أن أذكره قبل أن أذكر يعني أتقدم إلى شيء آخر، أن المسلمين في نيبال يواجهون الحركات الهدامة الكثيرة، وأمامنا تحديات كبيرة. ويعرف ضيفنا المكرم ما الدعوات الهدامة الآن التي انتشرت في أنحاء العالم. ففي هذه المناسبة وبهذه المناسبة أريد أن أطلب من فضيلة الشيخ أن يولي عنايته بهذا الجانب، أن تفتح الجامعات السعودية وأبوابها، فإنها فتحت ولا شك ولها جهود مشكورة. فإلى الآن تخرج من نيبال حوالي 500 طالب من الجامعات السعودية المختلفة، لكن الاحتياج أكبر من هذا، لأن جامعات مصر وخاصة جامعة الأزهر هي أيضا فتحت أبوابها لطلاب المسلمين. وتعرفون أن جامعة الأزهر لها اتجاهات معينة، وأيضا بعض الطلاب السلفيين يتجهون إلى هذه الجامعة، وعندما يرجعون يعني يرجعون بوجه آخر. فمن هنا أريد أن أؤكد هذا الأمر، أن المملكة العربية السعودية وخاصة جامعتنا الحبيبة الجامعة الإسلامية أرجو من فضيلة الشيخ أن يقدم دوره يعني بمقاعد إضافية للطلاب النيباليين في القبول في المرحلة الجامعية، وأيضا في مرحلة الدراسات العليا، لأننا نحتاج الدكاترة المتخصصين في العلوم الشرعية في الجوانب المختلفة. فأرجو من فضيلة الضيف المكرم التكرم بالعناية بهذا الجانب، مشكورا مأجورا. وبعد هذه الكلمة الآن لراعي الرسمي لهذه الدورة، فضيلة الشيخ بدر ابن ناصر العنزي الملحق الديني بسفارة خادم الحرمين الشريفين بنيودلهي، الذي كان متوقعا أن يحضر أمامنا، لكن ببعض الصعوبات الطارئة ولبعض الحالات لم يستطع أن يحضر أمامنا، فيقدم كلمة فضيلته نيابة عنه أخونا إنعام الله نائب مشرف الدعاة في نيبال، فليتفضل مشكورا مأجورا. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. وبعد، صاحب الفضيلة رئيس هذه الندوة العلمية التأصيلية الشيخ شميم أحمد الندوي حفظه الله، والضيف الخاص الأستاذ الدكتور محمد بخيت الحجيلي أستاذ الحديث بالجامعة الإسلامية بالمدينة المنورة وإمام وخطيب مسجد قباء،
أصحاب السعادة المشايخ والعلماء الأفاضل والضيوف الكرام والطلبة المشاركين، السلام عليكم ورحمة الله وبركاته. يشرفني في مطلع هذه الكلمة أن أنقل إليكم تحيات سعادة مدير الملحق الديني بسفارة المملكة العربية السعودية الشيخ بدر بن ناصر حفظه الله بنيودلهي، وتمنياته بالتوفيق والنجاح لعقد ندوتنا العلمية وتعاونكم بالاستماع فيها. أيها الحفل الكريم، برعاية كريمة من قيادة خادم الحرمين الشريفين وسمو ولي عهده الأمين لقناعتهما بأهمية التوحيد وأنه لا يصلح المجتمع إلا البشر إلا به، ثم بتوجيهما الأمة بوساطة وزارة الشؤون الإسلامية والدعوة والإرشاد بالمملكة العربية السعودية، وعلى رأسها معالي الوزير الشيخ الدكتور عبد اللطيف بن عبد العزيز آل الشيخ حفظه الله، تعقد الدورات العلمية والندوات التعليمية والتربوية والمسابقات لحفظ القرآن الكريم والحديث في أرجاء المعمورة، ومن ثم بتوجيه الوزارة المذكورة وبتخطيط الملحق الديني في نيودلهي وفي عاصمة نيبال، وبالتعاون من جامعة سراج العلوم السلفية جندانق نيبال، تم بحمد الله انعقاد اليوم الندوة العلمية التأصيلية. وستستمر هذه الندوة لمدة يومين خلال فترة 14 و15 يوليو عام 2024 الميلادية، وتتناول هذه الندوة دراسة عدد من الكتب العلمية يقوم بالمحاضرة بمسائلها ضيفنا الأستاذ الدكتور محمد بخيت الحجيلي حفظه الله، الذي انتدبته وزارة الشؤون الإسلامية بالمملكة العربية السعودية. أيها السادة الحضور، غير خاف عليكم أن التوحيد رأس العلم الشرعي، وهو أنفس شيء يتملكه الإنسان بالتفقه فيه والعمل بموجبه، وأولى ما أنفقت فيه نفائس الأموال والأوقات. والتفقه في العقيدة خاصة وفي الدين عامة من الأمور الهامة، وبخاصة للذين يعملون في مجال الدعوة والإرشاد. قال الشيخ العلامة عبد الله بن جبريل رحمه الله: إن لهذه الدورات العلمية أثرا فعالا في طلاب العلم الحريصين على الاستفادة، وقد ظهرت آثار هذه الدورات على الطلاب ملموسة في تصحيح العقائد الشركية والوثنية وإصلاح الانحلال الفكري والخلقي، وفي التوجه إلى التعلم والتوجه إلى الدعوة والإخلاص في العمل حسب الظاهر. ومن هنا نتمنى من وزارة الشؤون الإسلامية أن تتكرر مثل هذه الدورات والندوات في النيبال وعلى أوسع نطاق مما عقدت هذه المرة. أيها الحفل الكريم، تهدف هذه الندوة العلمية التأصيلية إلى تسخير طلاب العلم وأهل العلم بما يعود عليهم بناء الشخصية وعلى ذويهم بصلاح الأحبة. ومن أهداف هذه الندوة إحياء الدروس العلمية المنهجية والمساهمة في تعليم مفاتيح العلوم الشرعية، كما تهدف الندوة تكوين جيل صالح محافظ على دينه وقيمه الأصيلة، حتى تتمكن التنبه للفتن التي تموج كموج البحر في هذا الزمن، فيواجهها بقوة البصيرة التي اكتسبها في مثل هذه الندوات والمؤتمرات. أيها الحضور، بما أن الوزارة طوال العام تحرص على إقامة البرامج الدعوية والمسابقات القرآنية والدورات العلمية، حرصت على إقامة هذه الندوة في النيبال ليكون لأهلها حظ من معطيات الوزارة.
وختاما أقدم بأجزل الشكر وأجل التقدير إلى كل من مقام خادم الحرمين الشريفين وسمو ولي عهده الأمين ومعالي وزير الشؤون الإسلامية بالرياض ورئيس جامعة سراج العلوم السلفية جندنقر، فشكرا لهم جميعا. كما أشكر أيها الحضور المستمعون والمشاركون المنفذون لهذه الندوة والقائمون بأعباء التوجيه والإرشاد على ما بذلتم من وقت ثمين واهتمام كبير لهذه الندوة العلمية إسهاما منكم على إنجازه. كما أخص بالشكر للإخوة الدعاة الذين بذلوا جهدا كبيرا في تنظيم وترتيب هذه الندوة العلمية، وعلى رأسهم مشرف دعاة الوزارة الشيخ عبد القيوم بسم الله المدني حفظه الله. وأخيرا أسأل الله أن يبارك في أعمال هذه الندوة والدورة العلمية بالتوفيق والنجاح، ويوفقنا للاستفادة من القيم التي أقيمت الندوة لتحقيقها. وصلى الله على نبينا محمد. أخوكم في الإسلام إنعام الله محمد شفيق، نائب مشرف دعاة الوزارة بدولة نيبال، والداعية والمدرس في جمعية التوحيد الخيرية بمديرية كبلوستو نيبال. والسلام عليكم ورحمة الله وبركاته. वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुह। जज़ाकुमुल्लाहु खैरा व अहसन अल-जज़ा। इस बीच में प्रोग्राम के दौरान हमारे दरमियान जनाब मुहतरम अबुल कलाम साहब महाराजगंज के जो मेयर हैं वो तशरीफ़ लाए हैं। मैं उनका आसन ग्रहण करना चाहता हूँ। इसी तरीके से हमारे दरमियान मौलाना मशहूद ख़ान नेपाली मदरसा बोर्ड के सदर लुम्बिनी प्रदेश के, मैं उनका भी आसन ग्रहण करता हूँ। और उसके बाद अपने चीफ़ गेस्ट से कहना चाहूँगा कि 2 मिनट के लिए अपने अरब मेहमान से थोड़ी सी बात सुनकर फिर आप ही के कलिमात का नंबर है और आप ही की गुफ्तगू पर इंशाअल्लाह ये प्रोग्राम ख़त्म कर दिया जाएगा। लेकिन अपने अरब मेहमान को 2 मिनट के लिए वक्त दिया जा रहा है। वलान अर्जू मिन ज़ैफ़िना अल-मुकर्रम अन युक़द्दिमा अमामना बअद इंतिबाआतिही फ़लियतफ़द्दलू मशकूरन मअजूरा। जज़ाकुमुल्लाहु खैरा। السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن سار على نهجه إلى يوم الدين. أما بعد، فإني أحمد الله عز وجل وأشكره أن هيأ لي هذا اللقاء بإخوتي في دولة في دولة نيبال. هذه الدولة طيبة طيب أهلها. كما أشكر حكومة خادم الحرمين الشريفين ووزارة الشؤون الإسلامية في ندبي إلى الوصول إلى إخوان المسلمين بهذه البلدة. وكم فرحت وسعدت بلقاء إخواني الذين استقبلوني بالود قبل الورد،
وبجميل الشعور وحسن الخلق، وكأنني بل أنا أعيش بين أهلي وإخوتي وكأنني لم أفارقهم. وأشكر دولة النيبال حكومة وشعبا على حسن هذا الاستقبال والسماح لي بلقاء الإخوان المسلمين في هذا البلد. وكم رأيت من حسن الاستقبال من مواطني بلدتي ودولة النيبال، وهذا يدل على كريم صفاتهم وحسن خلقهم، وأنهم أناس طيبون يحتاجون منا العناية والاهتمام وبذل الخير لهم بقدر المستطاع. أيها الإخوة الأكارم، أشكر أيضا جامعة سراج العلوم ممثلة في مديرها الشيخ شميل، وأشكر المشرف على الدعاة عبد القيوم الشيخ عبد القيوم سبحان، الذي رتب ونظم ويسر وسهل هذه اللقاءات المباركة التي أسأل الله عز وجل أن يجعلها كذلك. أيها الإخوة الأكارم، نحن طلاب علم مثلكم، وإنما نشحذ جميعا همم بعضنا في طلب العلم والازدياد منه. ليس عندنا كثير علم أكثر منكم، فبلادكم مليئة بمن شاخ وشاب في العلم والطلب والدعوة إلى الله عز وجل، عنده من المعرفة والعناية والدراية بالعلم والدعوة أكثر مما نحن فيه، ولكن هي لقاءات أخوية نتدارس فيها العلم ويفيد بعضنا بعضا. وكم أفرح أن أجد من إخواني فائدة أو استشكال، فإن هذا مما ينمي معرفتي. وبلدكم غنية بطلاب العلم أصحاب المنهج السوي السلفي الذي يعتمد على كتاب الله وعلى سنة رسول الله صلى الله عليه وسلم. والمدة كما ترون قصيرة، يعني هي سويعات في يومين، ولكن بحسبك من القلادة ما أحاط بالجيب، يعني ما أحاط بالرقبة، وما لا يدرك كله لا يدرك جله. ولعل الله عز وجل أن يبارك في القول والعمل والزمن، وأسأل الله عز وجل أن يوفقني للسداد في القول، وأن يوفق الجميع لحسن الإنصاف واتباع أحسن ما يقال. حقيقة أعيد وأثني أنني سعيد بلقاء الإخوة الدعاة وطلاب العلم، وأنني سعيد بوجودي في هذا البلد الطيب الذي ينم عن خلق حسن وحسن تعامل ومحبة بالخير للجميع. ولذلك فإن هذه البلاد حق علينا جميعا أن نحافظ على أمنها واستقرارها، لأنها هي موطن معيشتنا وهي سبب سعادتنا. فإذا اطمأنت البلاد وأمنت وخلت من الاضطرابات أمكن لعجلة التطور والتنمية أن تسير. لكن البلد إذا كثرت اضطراباته وكثرت مشاكله فسينشغل في مشاكله فيما بينهم،
وتتأخر عجلة التنمية، ولا يمكن لعلم أن يزداد ولا لتطور أن ينمى ولا لمعرفة أن تنتشر. ولذلك أوصي إخوتي الدعاة إلى الله عز وجل أن يحافظوا على أمن البلاد بقدر المستطاع، وأن يجنبوها الفتن، ولا تسير دعوة سيرا صحيحا إلا في ظل الأمن والاستقرار. ولكم فيما أو في من حولكم من الدول وفي من كان حولنا من الدول ممن كثرت اضطراباتها كيف تأخرت بل عادت شرا مما كانت عليه قبل حدوث هذه الاضطرابات. فالله الله في الحفاظ على مكاسبكم. أنتم تكتسبون كل يوم معرفة وعلم تطور ونماء وانتشار في الخير وانتشار للدعوة، فلا يخربن مثل هذه الإنجازات تصرفات حمقى تضر بكم وببلادكم. أسأل الله عز وجل لي ولكم التوفيق، ولعلنا إن شاء الله إذا سمح الإخوان نبدأ كما أرادوا. السلام عليكم ورحمة الله وبركاته. ابھی ان کو ان کی گفتگو کا کس کا وہیں بیٹھ کے کر لیجیے. بسم اللہ الرحمن الرحیم. ہمارے مہمان محترم شیخ الجلیل یہاں پر تشریف لائے ہیں. انہوں نے اپنے دن کے تاثرات کا انتباہات کا ہمارے سامنے اظہار کیا ہے. ہمارے علماء دین، ہمارے جامعہ سراج العلوم اور دیگر سعودی جامعات کے طلبا تو ان کی بات کو بخوبی سمجھ گئے ہوں گے، اور ان کے سامنے اردو میں اس کا ترجمہ کرنے کی، اس کی تشریح کرنے کی ضرورت نہیں ہے. لیکن ہمارے وہ مہمان جو عربی زبان سے ناواقف ہیں، جو مختلف جگہوں سے تشریف لائے ہیں ہماری اس قسم کے پڑھانے کے لیے، وہ عربی زبان چونکہ براہ راست سمجھ نہیں سکتے ہیں، اس لیے میں اس کا خلاصہ صرف 2-3 منٹ میں بیان کر دینا چاہتا ہوں تاکہ ہمارے وہ مہمان جو عربی زبان سے ناواقف ہیں وہ بھی ان کی بات کو سمجھ سکیں. سب سے پہلے تو ہمارے شیخ محترم نے اپنے جن جذبات کا، اپنے جن تاثرات کا اظہار کیا، انہوں نے یہاں سے شروعات کی کہ اس دیش کے لوگ، اس ملک کے لوگ بہت اچھے ہیں، اس ملک کے لوگ بہت مہمان نواز ہیں، اس ملک کے لوگ اپنے مہمانوں کی بہت زیادہ عزت کرنا جانتے ہیں. تو میں جب یہاں کے ایئرپورٹ پر اترا تو ہم کو جو پھولوں کا گلدستہ استقبال کے لیے پیش کیا گیا، اس سے پہلے ہمارے میزبانوں نے جتنا والہانہ استقبال ہمارا کیا، اس سے ہمارے دل کو بہت زیادہ خوشی حاصل ہوئی. اور اس ملک کے لوگ بہت ہی اچھے ہیں، تو ہمارا استقبال انہوں نے اپنے دل کھول کر کے کیا. پھر اس کے بعد پھولوں کے گلدستے سے کیا، لیکن جس دل سے ہمارا استقبال کیا گیا اس کے سامنے پھولوں کے گلدستہ کی کوئی اہمیت نہیں ہے. تو سب سے زیادہ ہمیں اس بات پر غور کرنے کی ضرورت ہے کہ بلاد توحید سے، مملکت سعودی عربیہ سے، دور دراز کے علاقے سے ہمارے ملک میں جو مہمان آئے ہیں، ہمارے ملک کی زبان، ہمارے ملک کے کلچر، ہمارے ملک کی تہذیب سے بھی ان کو واقفیت نہیں ہے، لیکن انہوں نے جن جذبات کا اظہار کیا ہے کہ یہاں کے لوگ بہت اچھے ہیں اور یہاں کے لوگوں نے ہمارا بہت اچھا استقبال کیا ہے، اور یہاں کے لوگ انہوں نے کہا یعنی صرف مسلمان نہیں بلکہ ہر مذہب کے ماننے والے لوگ، ہر دین، ہر دھرم سے تعلق رکھنے والے لوگ بہت اچھے ہیں. اور ایک بات جس کا انہوں نے خاص طور سے اظہار کیا کہ اس ملک میں مسلمانوں کو کے ساتھ کسی طرح کا تعصب نہیں، کسی طرح کی فرقواریت کا یہاں کے مسلمانوں کا سامنا نہیں کرنا پڑتا ہے. تو جب کسی ملک میں اس طرح کے لوگ ہوتے ہیں جو مل جل کر کے رہنا جانتے ہیں اور اس کے بعد ایک دوسرے کے مذہبی جذبات کا احترام کرتے ہیں، اس ملک میں امن و امان قائم ہوتا ہے. اور کسی بھی ملک کی ترقی کے لیے، کسی بھی ملک کو آگے بڑھنے کے لیے پیس اور امن و امان کا ہونا سب سے زیادہ ضروری ہے.
تو جس بات کو میں نے اب تک محسوس کیا ہے، اس ملک میں امن و امان ہے، اور اس ملک میں سب لوگ سارے دین اور سارے دھرم کے ماننے والے، سارے کلچر کو فالو کرنے والے لوگ ایک دوسرے کے ساتھ مل جل کر رہنے کا سلیقہ جانتے ہیں۔ راستے میں آپ کو بتاتا چلوں ان کی تقریر سے ہٹ کر کے کہ بہراوا سے اور یہاں چندوٹا آنے کے دوران راستے میں انہوں نے پوچھا تھا مجھ سے کہ اس ملک میں آپ لوگوں کو کسی طرح کی کوئی پریشانی تو نہیں ہے؟ تو میں نے کہا الحمدللہ یہاں کے لوگ، میں نے بھی تقریباً یہی بات کہی تھی کہ یہاں کے لوگ، یہاں کے جو مواطنین ہیں، یہاں کے رہنے والے جو لوگ ہیں، دوسرے دین اور دھرم کو جو ماننے والے لوگ ہیں، ان کا ہمارے ساتھ، یہاں کے مسلمانوں کے ساتھ کسی طرح کا کوئی بھید بھاؤ نہیں ہے، اور کسی طرح کا کوئی ان کا ہم لوگوں کے ساتھ، یہاں کے مسلمانوں کے ساتھ کسی طرح سے تعصب نہیں ہے۔ ہم اپنے مساجد بنانے میں، اپنے مدرسے قائم کرنے میں، اپنے دینی مراکز قائم کرنے میں آزاد ہیں، بلکہ پڑوسی ملک میں جو کچھ ہوتا ہے اس کے مقابلے میں یہاں کے مسلمان زیادہ سکون کے ساتھ زندگی گزار رہے ہیں۔ اور ایک بات انہوں نے آخر میں یہ کہی کہ ہم کو زیادہ خوشی اس بات کی ہوئی ہے کہ ہمارا جو منہج ہے، ہمارا جو عقیدہ ہے، وہ اور آپ کا عقیدہ ایک ہی ہے۔ ہم بھی منہج سلف کے پیروی کرنے والے لوگ ہیں، منہج سلف پر چلنے والے لوگ ہیں، اور باطل افکار و نظریات سے دور رہنے والے لوگ ہیں۔ اور ہمیں خوشی ہے کہ آپ لوگ اس مجلس میں جو علماء موجود ہیں، جو طلباء موجود ہیں، وہ ان باطل نظریات سے دور ہیں، ان باطل نظریات کا مقابلہ کرنے کے لیے وہ تیار ہیں۔ تو ہمارا اور آپ کا منہج ایک ہے، اس کی وجہ سے ہمیں مزید خوشی ہوئی ہے۔ اللہ ہم شیخ محترم کے ان جذبات کے کلمات کی دل سے قدر کرتے ہیں، اور اس کے بعد ہم امید کرتے ہیں کہ ہمارے جو بھی مہمان باہر سے تشریف لائیں گے اسی طرح کے جذبات لے کر کے جائیں گے، اسی طرح کے خیالات لے کر کے جائیں گے، یہاں کے لوگوں کے بارے میں، ہمارے اس پیارے دیش کے بارے میں، ہمارے اس ملک کے بارے میں، ہمارے اس ملک کے باسیوں کے بارے میں اسی طرح کے جذبات ان کے دل میں پرورش پائیں گے، اور ہم ہندو، مسلمان اور سارے دھرم سے تعلق رکھنے والے لوگ مل جل کر کے اس ملک میں رہیں گے، اور اس ملک کو بنانے میں اپنا اپنا کردار ادا کریں گے۔ جزاكم الله خيرا وبارك فيكم لكلمة الضيف المكرم، وعبر عن مضمونها رئيس هذا الحفل الشيخ شميم أحمد الندوي، جزاهم الله خيرا. والآن مسك الختام كالكلمة لضيف الشرف في هذا المجلس، وهو السيد معالي السيد أرجن كيسي، وزیر الغابہ لولایت لمبنی۔ اب اس پروگرام کے، اس نشست کے اختتام تک ہم پہنچ گئے ہیں، اور اس نشست کے اختتام کے لیے جو ہمارے چیف گیسٹ ہیں ان کی طرف اب ہم توجہ کرتے ہیں، اور ہم اپنے چیف گیسٹ سے مؤدبانہ درخواست کرتے ہیں کہ وہ اپنی باتیں پیش فرمائیں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔ अस्सलाम वालेकुम, नमस्कार। धन्यवाद कार्यक्रम संचालक अब्दुल गनी जी। इस भव्य शैक्षिक कार्यक्रम के अध्यक्ष, जामिया सिराजुल उलूम के व्यवस्थापन समिति के अध्यक्ष, मेरे बहुत करीब के मित्र नाजिम शमीम अहमद खान जी, कार्यक्रम के अति विशिष्ट अतिथि मदीना यूनिवर्सिटी के इस्लामिक स्टडी के प्रोफेसर श्रद्धेय शेख अल हुजैरी जी, मंचासीन डॉक्टर मंजूर अहमद खान जी, महाराजगंज नगर पालिका के नगर प्रमुख मेरे पड़ोसी अब्दुल कलाम जी,
लुम्बिनी प्रदेश के मदरसा बोर्ड के उपाध्यक्ष मौलाना मसूद नेपाली जी, शहीद कार्यक्रम में उपस्थित तमाम विद्वानों, विद्यार्थी भाइयों, सभी को मैं आदाब कहना चाहता हूँ, नमस्ते कहना चाहता हूँ। प्रोफेसर साहब ने नेपाल के बारे में जो इतनी अच्छी बात बोली, नेपालियों के लिए ये गर्व की बात है। मैं सबसे पहले प्रोफेसर शेख अली हुजैली जी को मैं तहे दिल से धन्यवाद देना चाहता हूँ। आप जो नेपाल के बारे में इतनी अच्छी भावना रखते हैं, ये नेपाल के लिए और समग्र नेपालियों के लिए गर्व की बात है। एक विश्वविद्यालय के प्रोफेसर, मैं बहुत दुखी हूँ कि उनकी जुबान मैं सब नहीं समझ पाया। एक विश्वविद्यालय के प्रोफेसर हरदम अत्यंत माननीय होता है, वो अत्यंत श्रद्धेय होता है। जहाँ तक मैं जानता हूँ विदेश में, आज पता नहीं मुझे चीफ गेस्ट बनाया, नहीं तो चीफ गेस्ट आप ही हैं। प्रोफेसर से बढ़कर कोई मंत्री नहीं हो सकता। मंत्री को बनाने वाला ही प्रोफेसर है। उस देश का राह दिखाने वाला कौन है? प्रोफेसर है। इसलिए मुझे आप लोगों ने चीफ गेस्ट बनाया। एक प्रोफेसर के अधीन मुझे विशिष्ट गेस्ट होना या सामान्य गेस्ट होना मुझे गर्व होगा। मैं इसीलिए प्रोफेसर शेख अल हुजैली जी को लुम्बिनी प्रदेश सरकार की तरफ से, नेपाल की जनता की तरफ से विशेष धन्यवाद देना चाहता हूँ कि आपने इतना अच्छी बात कही। और ज़्यादा बात कहने की ज़रूरत नहीं है, मैं थोड़ा बात कहूँगा। जो शिक्षा नव प्रवर्तन, ये शिक्षा को बढ़िया बनाने के लिए गोष्ठी आप लोगों ने आयोजित किया। सिराजुल उलूम, जामिया सिराजुल उलूम सल्फिया झंडे नगर ने जो इस भव्य कार्यक्रम का आयोजन किया, ये बहुत अच्छी बात है। लुम्बिनी प्रदेश में हम लोग एक सर्वे किए, एक डाटा था, तो डाटा में दिखाई दिया कि बांके में और कबीरवस्तु में सबसे अशिक्षित लोग हैं। शिक्षा में सबसे पीछे हम लोग हैं। यहाँ तक कि पूर्वी रुकुम से भी हम लोग की शिक्षा के रेट कम है। तो इसका मतलब हम लोग निकालने लगे तो क्या हो सकता है। तो बाद में इसका एक रिजल्ट आया कि जो हजारों बच्चे मदरसे में पढ़ रहे हैं, वो बच्चे एजुकेशन के मेन स्ट्रीम से बाहर हैं, राज्य के मेन स्ट्रीम में नहीं आ रहे हैं। अभी वो मदरसे, जो हजारों मदरसे चल रहे हैं, सौ मदरसे लुम्बिनी प्रदेश में चल रहे हैं, हमारे ख्याल से करीब करीब 500 से ज़्यादा मदरसे होंगे चल रहे हैं। वो डरता नहीं थे, वो बहुत मुश्किल से चल रहे थे, बहुत गरीबी में चल रहे थे, बहुत दर्दनाक अवस्था में चल रहे थे। 2074 साल में जब नेकपा के सरकार बना तो मदरसा बोर्ड 75 साल में गठन किया गया। मदरसे को कुछ राष्ट्र के मेन स्ट्रीम में लाने के लिए, सब स्कूल की तरह, सरकारी विद्यालय की तरह उसको भी मूल धार में लाने के लिए कुछ प्रयास किया गया। उस मदरसे को आर्थिक सहायता किया गया, उस मदरसे को भौतिक सहायता किया गया। मुझे लगता है इस समय शिवराज नगर पालिका, महाराज नगर पालिका, कृष्णा नगर पालिका, बहुत मदरसे में लुम्बिनी प्रदेश सरकार ने थोड़ा बहुत सहयोग किया है। तो मैं सभी से दरख्वास्त करना चाहता हूँ, निवेदन करना चाहता हूँ कि अब मैं हिंदू हूँ, हमारे भी हिंदू के पाठशाले होते हैं, मैं वहाँ भी जाके कहता हूँ कि अब सिर्फ संस्कृति पढ़ेंगे, अब सिर्फ पूजा पाठ वाला पढ़ेंगे या सिर्फ धर्म ग्रंथ पढ़ेंगे तो हमारे बच्चे सब पीछे रह जाएंगे। अब आपका धार्मिक ग्रंथ सब अरबी में है, उर्दू में है, ये जबान सीखना जरूरी है। ये देश 142 जाति, 125 भाषी और 10 धर्म के लोग रहने वाला देश है। ये सभी धर्मों को यहाँ बराबर हक है, सभी जाति को बराबर हक है, सभी भाषा को बराबर हक मिलना चाहिए, बराबर हक है। उर्दू अत्यंत संपन्न भाषा है। उर्दू इतना अच्छा भाषा है कि उर्दू का शायरी वायरी कार्यक्रम तो हम कभी छोड़ते ही नहीं है। इतना शानदार ये
छंद में रहता है, तो सुनने में बहुत मजा आता है। तो मैं स्कूल में जाता हूँ, मदरसे में जाता हूँ, तो बच्चे का जो जुबान सुनता हूँ, जो छंदनुमा एक बहुत अच्छे छंद में वो बोलते हैं, तो उसका अर्थ भी बहुत बढ़िया अर्थ रहता है, गंभीर गहरा अर्थ रहता है। इसलिए ये भाषा को अब और समृद्ध बनाने के लिए प्रोफेसर साहब आए हैं, वो आप लोगों को ज़्यादा बताएंगे। मैं बस एक ही बात कहना चाहता हूँ कि अब मदरसे में सिर्फ धार्मिक ग्रंथ नहीं, आपको विज्ञान भी पढ़ना होगा, आपको गणित भी पढ़ना होगा, आपको इस देश की वेशभूषा के बारे में पढ़ना होगा, इस देश का बारे में भी जानना होगा। मैं तो कहता हूं नेपाली भी सीखना होगा। स्विट्जरलैंड एक बहुत छोटा देश है, 5 बड़ी देश से घिरा हुआ है। एक और जर्मन है, एक और डेनमार्क है, एक और बेल्जियम है, एक और नेदरलैंड है। वो स्विट्जरलैंड के लोग सब भाषा में पढ़ते हैं, सब भाषा के ज्ञान रखते हैं। हम लोग छोटे देश के नागरिक हैं, बहुत बड़ा देश के बीच में नेपाल है। भूगोल के हिसाब से नेपाल दुनिया का 200 देश में 94वें नंबर में आता है। हम लोग छोटे नहीं हैं, 2 बहुत बड़े हैं, इसीलिए हम लोग छोटे दिखाई देते हैं। नहीं तो संसार का 200 देश को आप देखें लिस्ट, तो हम लोग 94 नंबर में हैं। हमसे 100 से ज्यादा देश छोटे हैं, हम बड़े देश में गिने जाते हैं। बाकी अब इस देश को हम लोग देख रहे हैं, इस देश को धार्मिक रूप से बांटने के लिए, इस देश को सांप्रदायिक रूप से बांटने के लिए, इस देश को 142 जाति, 125 भाषी, 10 धर्म के लोग को तोड़ने के लिए कई यहाँ घटना हुई, कई दुर्घटना हुई, कई किस्म के षड्यंत्र हुए, मगर नेपालियों का, आपका, हमारा, हम सब का सूझबूझ से इस देश में कोई बड़ा खून खराबा नहीं हुआ, कोई बड़ा हिंसा नहीं हुआ। मुसलमान को तो मैं कहता हूँ, आज से 700 साल पहले आप काठमांडू महाराज धीराज के दरबार के ठीक सामने करीब 500 मीटर की दूरी में जाके देखिए, वहाँ जामे मस्जिद है। 700 साल पहले वहाँ के राजा ने मुसलमानों को ले आया के बसाया था, अपने दरबार के आगे जामे मस्जिद बनवाया था। मैं हकीकत कहूँ, जब मैं 6-7 कक्षा में पढ़ता था, मुझे एक बात पता था कि इस्लाम कोई दूसरा धर्म है। मैं एक बात जानता था कि ये लोग, हम लोग ऐसे काटते हैं, ये लोग ऐसे काटते हैं, हमारा काटा हुआ ये लोग गोश्त नहीं खाते। बस हम एक बात ये जानते थे, ये धर्म फर्क है, ये मजहब फर्क है, ये जाति फर्क है, हम नहीं जानते थे। सब नेपाली है, सब नेपाली है। उसके बाद में कोई हिंदू है, कोई मुसलमान है, कोई क्रिश्चियन है, कोई बुद्धिस्ट है। इसलिए इस देश को एक सूत्र में बांधने के लिए, इस देश को अखंडता को बचाने के लिए मुसलमानों का बहुत बड़ा योगदान है। अगर 2074 से पहले इस देश के मुसलमान ने एक मधेश एक प्रदेश जैसा घातक नारा को आप लोगों ने डटकर सामना नहीं किया होता, आज ये मधेश अलग होता, ये मधेश का नजारा अलग होता। इसलिए नेपाल की संप्रभुता बचाने के लिए, नेपाल की संस्कृति को मजबूत बनाने के लिए, यहाँ की जातीय अखंड एकता को मजबूत बनाने के लिए मुसलमान समुदाय का बहुत बड़ा योगदान रहा है। इसलिए मैं कहता हूँ कि सब मुसलमान समुदाय, सब मुसलमान भाइयों, सब मुसलमान बेटियों को अच्छी पढ़ाई पढ़नी है, मदरसे में पढ़े। कोई मदरसा मतलब क्या है, हम तो नहीं जानते थे। एक दिन हम एक मौलवी साहब से पूछे कि भाई मदरसा मतलब क्या है, उन्होंने कहा मदरसा मीन्स स्कूल। अरबी में मदरसा कहते हैं, अब हम लोग नेपाली हिंदी में स्कूल कहते हैं, स्कूल ही है। इसलिए अब इस सब मदरसा को सरकारी सुविधा मिलना चाहिए, सरकारी किताबें मिलना चाहिए, सरकारी शिक्षकें मिलना चाहिए, सरकारी दरबंदी के मास्टर मिलना चाहिए, ताकि जो बहुत कमजोर अवस्था में पढ़ा रहे हैं, बहुत कमजोर अवस्था में शिक्षकों को जिया रहे हैं, शिक्षक को, मौलवी को, मौलाना को वो लोग तलब दे रहे हैं बहुत मामूली पैसे में, बहुत मामूली पैसे में। आप लोग जो पढ़ाई, आप लोगों का जो धार्मिक सांस्कृतिक ये जगेरना कर रहे हैं, ये बहुत बड़ा बात है। मैं सभी से अनुरोध करता हूं कि लुम्बिनी प्रदेश सरकार इस मदरसे को अभी अलग धर्म का, अलग जात का स्कूल के रूप में नहीं मानता। इस सभी स्कूलों को मेन स्ट्रीम में ले आना है, अब राज्य का मेन स्ट्रीम में ले आना है। सरकार आपका धार्मिक
सांस्कृतिक सब चीज पढ़ाइए, उसमें सरकार की कोई आपत्ति नहीं है। ये संवैधानिक अधिकार है नेपाल में, आप पढ़ा सकते हैं। मैं मेरे बच्चे को गुरुकुल में पढ़ा सकता हूँ, गुरुकुल से वहाँ संस्कृत पढ़ा सकता हूँ, मैं घर में मास्टर बुला के संस्कृत में पढ़ा सकता हूँ, उर्दू पढ़ा सकता हूँ। ये सब नागरिक का अधिकार है। मगर मैं जोर देके कहता हूँ कि सबको विज्ञान पढ़ना है, सबको भाषा सीखना है, सबको गणित पढ़ना है। अब इसके बिना हम लोग आगे नहीं बढ़ेंगे। विज्ञान के बिना, विज्ञान की जानकारी के बिना हम लोग आगे कतई नहीं बढ़ सकते। हम लोग इस समाज आगे बढ़ाने के लिए, इस देश को संपन्न बनाने के लिए, इस देश के करीब 7% मुस्लिम समुदाय जब तक ये राज्य के मेन स्ट्रीम में नहीं आएगा, राज्य के मूलधार में नहीं आएगा, शैक्षिक रूप से नहीं आएगा, आर्थिक रूप से नहीं आएगा, सामाजिक रूप से इस देश के मूलधार में जब तक मुस्लिम समुदाय नहीं आएगा तो ये देश आगे नहीं बढ़ पाएगा। इसलिए मैं सभी विद्वानों को आज इस क्षेत्र के, इस प्रदेश के सभी विद्वानों को मैं एक अनुरोध करना चाहता हूं कि अब मदरसे को आधुनिक बनाएं, मदरसे को बढ़िया शिक्षा देने का स्थल बनाएं, ताकि हमारे बच्चे भी, जैसे अलीगढ़ मुस्लिम विश्वविद्यालय में क्या मुस्लिम पर पढ़ते हैं, सब बच्चे पढ़ते हैं आपके मदरसे में, सब हमें भी हमारे बच्चे भी पढ़ने लायक हों, हमारे बच्चे भी वहाँ पढ़ें, आपकी जुबान सीखें। मैं तो चाहता हूँ आपकी जुबान सीखें, अवधी सीखें, हिंदी सीखें, अरबी सीखें, उर्दू सीखें। इसमें क्या फर्क है? इसीलिए मैं आज एक अत्यंत भव्य शैक्षिक कार्यक्रम में, प्रोफेसर साहब हैं, ज़्यादा बात उनके आगे मैं ज़्यादा बात करूं तो ठीक नहीं होगा शायद। मैं यही कहना चाहूँगा, सबसे निवेदन यही करना चाहूँगा कि अब हम शिक्षा में पीछे रहे, शिक्षा में पीछे हम लोग रहेंगे तो हम लोग आगे नहीं बढ़ पाएंगे। राज्य सरकार ने सबको कोटा दिया है, सबको शिक्षा में कोटा दिया है, पढ़ाई में कोटा दिया है, मगर अब कुछ मुस्लिम लड़के डॉक्टर बन रहे हैं, इंजीनियर बन रहे हैं, मुस्लिम लड़की डॉक्टर इंजीनियर बन रही हैं। आज से 10 साल पहले नज़ारा नहीं था। जब आप लोगों ने मदरसे को आधुनिक बनाना शुरू किया, मदरसे को धार्मिक अनुष्ठान, धार्मिक कार्यक्रम या धार्मिक किताब के साथ साथ, धार्मिक ज्ञान के साथ साथ विज्ञान के ज्ञान भी देना शुरू किया, अब एक मुस्लिम समुदाय भी शिक्षा में आगे आ रहा है, नौकरी में आगे आ रहा है, ये राज्य का मेन स्ट्रीम में आगे आ रहा है। ये अगर जब तक 7% जनसंख्या वाले मुस्लिम समुदाय, 7-8% जनसंख्या वाले थारू समुदाय, 12-13% वाले अवधी मधेसी हिंदू समुदाय जब तक ये इस देश के मेन स्ट्रीम में नहीं आएंगे, शैक्षिक रूप से नहीं आएंगे, आर्थिक रूप से मजबूत नहीं होंगे, तब तक इस देश का विकास नहीं होगा। तब तक इस देश को भाड़ने के लिए, इस देश में लड़ाने के लिए, धर्म के नाम पर लड़ाने के लिए, जाति के नाम पर लड़ाने के प्रपंच रहेंगे, उसका प्रयास रहेगा। अभी भी आप सुनिए, परसों सरकार बदली हुआ है, बड़ा भयंकर षड्यंत्र चल रहा है। देखिए अब इस देश को कैसे जातीय रूप से इसको छिन्न भिन्न किया जा सकता है, कैसे धार्मिक रूप से इसको एक लड़ाया जा सकता है, कैसे इस देश की स्थिरता, जो शांति है, ये हजारों साल से शांति प्रिय रूप से नेपाल रहा है, इस शांति को तोड़ने का बहुत प्रयास चल रहा है। मैं सभी से अनुरोध करता हूँ, सब नेपाली हैं, शांति से रहना है। प्रोफेसर साहब ने अनुभूत किया कि देश में कोई धार्मिक भेदभाव नहीं है, कोई जातीय भेदभाव नहीं है। मैं कहता हूँ इस देश में कोई धार्मिक भेदभाव नहीं है। कल पंचायती शासन था, ये देश हिंदू राज्य था, तब भी उस समय भी राजा ने मक्का मदीना के तीर्थ स्थल के लिए एक कोटा छुटाया हुआ था, सरकारी कोटा था, सहूलियत था। इसलिए प्रयास इस देश में धार्मिक द्वंद्व लाने का, जातीय द्वंद्व लाने का बहुत प्रयास हो रहा है। इसलिए इस सभी से आप लोग को वाकिफ रहना है, इसके सचेत रहना है। और मैं ज़्यादा न कहते हुए ये अत्यंत महत्वपूर्ण शिक्षकों और विद्यार्थियों को अपने शिक्षा और शिक्षा कैसे दिया जाता है, शिक्षा कैसे आर्जन किया जाता है, ये सब बताने के लिए सऊदी अरब से प्रोफेसर साहब आए हैं और विद्वानों का उपस्थित है। मैं इस कार्यक्रम की भव्य सफलता की शुभकामना देना चाहता हूं और नाजिम साहब को और समग्र जामिया सिराजुल उलूम अल सल्फिया झंडेनगर परिवार को हृदय से धन्यवाद देना चाहता हूं। आपने मुझे एक चीफ गेस्ट के रूप में बुलाया, मैं आपका अत्यंत शुक्रगुजार हूं। धन्यवाद। अस्सलाम वालेकुम, नमस्ते।
हम माननीय मंत्री जी जनाब अरविंद केसी जी के बहुत ही शुक्रगुजार और आभारी हैं कि अपने कीमती औकात में से थोड़ा सा समय निकाल करके हमारे इस प्रोग्राम में शरीक हुए, हमारे इस प्रोग्राम की इन्होंने शोभा बढ़ाई और उसके बाद वक्त पर हाजिर हुए और काफ़ी वक्त तक बैठे रहे और उसके बाद इन्होंने बहुत अच्छे बहुत अनमोल विचारों को हमारे सामने व्यक्त किया। लेकिन मैं एक बात इनकी कही हुई बातों में से सिर्फ एक बात पर टिप्पणी करना चाहता हूँ कि बार बार मदरसों के बारे में ये कहा जाता है कि मूल धारा में इनको लाना चाहिए। मूल धारा में लाने की क्या सूरत हो सकती है, मैं आज तक नहीं समझ सका, क्योंकि जिन जिन सब्जेक्ट के बारे में इन्होंने इशारा किया है, निशानदेही की है और बताया है कि मदरसों में मैथ पढ़ाया जाना चाहिए, भाषा पढ़ाई जानी चाहिए, इंग्लिश पढ़ाया जाना चाहिए, नेपाली ज़बान पढ़ाई जानी चाहिए, मुल्क का भूगोल और मुल्क की हिस्ट्री और मुल्क का जोग्राफिया पढ़ाया जाना चाहिए, तो मैं माननीय मंत्री जी से कहना चाहता हूँ कि ये सारे सब्जेक्ट हमारे निसाब में दाखिल है। हम अरबी पढ़ाते हैं, अरबी की बहुत से अरबी ही से संबंधित बहुत से सब्जेक्ट उनको पढ़ाते हैं और हमारा मेन जो आलिम और फाजिल बनाने का जो टारगेट है उसके लिए जिन सब्जेक्ट की जरूरत होती है हम पढ़ाते हैं। लेकिन उसके साथ साथ हम 5 भाषा पढ़ाते हैं। हम अरबी और उर्दू के अलावा 3 भाषा और पढ़ाते हैं, नेपाली भी पढ़ाते हैं, इंग्लिश भी पढ़ाते हैं और हिंदी भी पढ़ाते हैं। हमारे जामिया सिराजुल उलूम में काफ़ी बड़ी तादाद इंडिया से आए हुए तलबा की है, जैसा कि मैंने अपने उसमें तरकीब में कहा है कि उसमें यूपी, बिहार और बंगाल तक के लड़के तलबा इंडिया से आकर के पढ़ते हैं, तो उनको अपनी ज़बान, अपनी हिंदी ज़बान वहाँ की है उससे दूर न रहे, तो हिंदी भी पढ़ाई जाती है। हमारे मुल्क की भाषा नेपाली पढ़ाई जाती है। हमारे यहाँ जामिया सिराजुल उलूम में नेपाली पढ़ाने के लिए 3 टीचर मुकर्रर हैं जो नेपाली ज़बान वहाँ पढ़ाते हैं। यहाँ चंदौटा में जो उसकी ब्रांच है यहाँ भी नेपाली पढ़ाने के लिए 2 टीचर मुकर्रर हैं। लड़कों को अलग नेपाली ज़बान पढ़ाई जाती है, लड़कियों को अलग पढ़ाई जाती है। फिर यहाँ की मुल्क हमारे देश नेपाल की हिस्ट्री पढ़ाने के लिए हिस्ट्री की किताब है, सामाजिक किताब है, सोशल स्टडीज के सब्जेक्ट हैं, साइंस के जो बातें साइंस की पढ़ाई जा सकती है वो पढ़ाई जाती है। साथ साथ में ये पूरा इल्म हम पढ़ाते हैं। तो ऐसी सूरत में हम ये कैसे समझा जाता है कि हम मेन स्ट्रीम में नहीं है, हम मेन स्ट्रीम में है। अब सरकार ना समझे, यहाँ के शिक्षा मंत्रालय न समझे, यहाँ के लोकल अथॉरिटीज न समझे, यहाँ का प्रशासन न समझे तो न समझे, लेकिन हम खुद समझते हैं कि हम मेन स्ट्रीम में है और जिन जिन इस दौर में जिंदा रहने के लिए जिन जिन सब्जेक्ट की जरूरत है, जिन जिन उलूम की जरूरत है, हम अपने तलबा को वो सारे उलूम सिखाते हैं। और ये सिराजुल उलूम की मैं कोई खुसूसियत नहीं बताता हूँ, मैं समझता हूँ कि यहाँ पर कई मदारिस के जिम्मेदार आए हैं, आपको बता सकते हैं कि सब अपने यहाँ ये सारी भाषा, सारी ज़बानें, उसके साथ साथ ये सारे सब्जेक्ट, साइंस है, मैथ है और इंग्लिश है, और सारी चीज़ें वो अपने मदरसों में पढ़ाते हैं। तो हम तो यही आग्रह करेंगे सरकार से, माननीय मंत्री जी के माध्यम से, कि हमको ये समझा जाए कि हम मेन स्ट्रीम में है। अगर यहाँ कपिलवस्तु जिला की अगर शिक्षा प्रणाली अगर पीछे है या उसके हिसाब से ये कहा जाता है कि यहाँ पर लोग कम शिक्षित हैं, तो मदरसे वालों को, मदरसे से निकलने वालों को शिक्षित समझा जाए, तब यहाँ की शिक्षा व्यवस्था भी दुरुस्त होगी। और दुरुस्त होने के साथ साथ ये जो एक हमारे जिला कपिलवस्तु के लिए बहुत शर्म की बात बताई जाती है कि यहाँ का जो स्तर है तालीम का वो नीचा है और यहाँ का पढ़े लिखे लोग कम है। तो अगर हमारे इन मौलवियों को, हमारे इन तलबा को, हमारे इन मदरसों के तालिम को भी शिक्षित समझा जाए तो हमारा कपिलवस्तु जिला तालीम में दूसरे तमाम जिलों से, बहुत से जिलों से आगे निकल सकता है। बहरहाल एक बार फिर मैं माननीय मंत्री जी का दिल की गहराइयों से शुक्रिया अदा करता हूँ कि वो यहाँ पर तशरीफ लाए और उसके बाद उन्होंने अपने कीमती ख्यालात यहाँ पर हमारे सामने इज़हार किया। इस प्रोग्राम का ये आखिरी हिस्सा था, ये खत्म हो रहा है। उसके बाद हमारे इस प्रोग्राम की निजामत करने वाले डॉक्टर अब्दुल गनी अल-तूफी साहब अगले प्रोग्राम का ऐलान करेंगे। और जो मेहमान हमारी दावत पर यहाँ पर आए हैं, हमारे बुलाने पर आए हैं, उन सब से मैं दरख्वास्त करता हूँ कि उनके लिए थोड़ा सा नाश्ते का इंतजाम है। सब वहाँ पर दूसरे हाल में हमारे साथ चल करके थोड़ा सा नाश्ता करेंगे। आपको
جزاكم الله خيرا وبارك فيكم. قبل أن أعلن عن نهاية الحفل أريد أن ألخص كلمة ضيف الشرف. فضيف الشرف عندما جاء وهو بدأ كلامه بالتسليم الإسلامي قائلا السلام عليكم ورحمة الله وبركاته، مع أنه هندوسي، ورحب بالضيف المكرم والحضور. लाइन साहब 2 मिनट साथ ही में जाएंगे सर लोग, थोड़ा सा 2 मिनट ठहर जाए. ورحب بضيف المكرم والضيوف الأماثل الذين حضروا في هذا الحفل، ورحب بنفسه ورحب عن حكومته في ولاية لومبني، ورحب عن حكومة نيبال المركزية على وجه الخصوص في نيبال. وهذه البداية من ضيف الشرف كان إشارة إلى أن نيبال شعب متسامح، وفرح ضيف الشرف بكلمة ضيفنا المبجل، لأن رئيس هذا الحفل ترجم هذه الكلمات في اللغة الأردية، وعندما سمع هذه الكلمات تأثر تأثرا كبيرا. ضيف الشرف هو شكر ضيفنا المكرم وأشار إلى أن نيبال شعب متسامح وحكومة متسامحة، وحتى قبل حصول الديمقراطية عندما كانت الملوكية في البلد كان الشعب منذ ذلك الحين شعب متسامح والحكومة متسامحة. ولأجل هذا هو أشار إلى أنه يشارك في جميع الحفلات الشرعية الدينية التي تعقد في المدارس الإسلامية، وأشار إلى أن اللغة العربية واللغة الأردية لعذوبتها وسلاستها ونغمها الجميل هو يحب هذه اللغات كلها، سواء اللغة العربية أو اللغة الأردية، ويقول في بعض الأحيان أنا أشارك في الحفل حتى فقط أستمع هذه الكلمات. فهذه الكلمات التي تؤدى في اللغة العربية أو اللغة الأردية، هذه الكلمات لها نغمها الخاص ولها عذوبتها. ثم بعد ذلك أشار إلى أن العلوم الشرعية واجبة وضرورية لجميع الطلاب المسلمين، لكن مع العلوم الشرعية لا بد من العناية إلى العلوم العصرية. فالمدارس الإسلامية كثيرة في نيبال، لكن الطلاب الذين يتخرجون في هذه المدارس لا ينسلكون في سلك التيار التعليمي الرئيسي في البلد، لأجل هذا يحرمون من الوظائف الحكومية. وأيضا الحكومة لا تعد أو لا تعد هذا التعليم تعليما، بل هذه المدارس الإسلامية لا شهاداتها غير معتمدة لدى الحكومة، ولأجل هذا عد المسلمون أشد تخلفا، هذه الأقلية أشد تخلفا في التعليم. فأشار إلى هذا الجانب أن العلوم الشرعية ضرورية، لكن لا بد من العناية إلى العلوم العصرية بجانب العلوم الشرعية في المدارس الإسلامية. لكن بعد ذلك استدرك رئيس هذا الحفل فضيلة الشيخ شميم أحمد الندوي، وأشار إلى أن المدارس الإسلامية تدرس العلوم الشرعية وبجانبها العلوم العصرية. فالطلاب المسلمون يدرسون العلوم العصرية، الجغرافية والرياضيات والإنجليزية والنيبالية واللغة والعلوم الاجتماعية وتاريخ البلد النيبال، فكل هذه العلوم يدرسون. لكن مع ذلك لماذا المدارس لا تدخل في التيار التعليمي الرئيسي في البلد؟ استغرب هذا الأمر. فحقيقة
هناك فجوة بين الحكومة وبين المدارس الإسلامية، وفجوة التواصل بين الحكومة وبين هذه المدارس الإسلامية. فضيف الشرف أشار إلى هذا الجانب، وأجاب رئيس هذا الحفل عن تساؤلاته، وفي الأخير هو شكر ضيف المكرم، وأيضا أشار إلى جانب مهم، أن الضيف الذي حضر أمامنا من المملكة هو الأستاذ في الجامعة الإسلامية، يعني البروفيسور، يعني الرجل أكاديمي، فهو أحق بضيف الشرف مني، لأنني رجل سياسي بحت، وضيفنا هو رجل أكاديمي كبير بروفيسور. فالحقيقة أنا أرى أنه هو الضيف، ضيف الشرف في هذا الحفل. فتأثر كثيرا بكلمات ضيفنا المكرم، وبعد الشكر والتقدير هو ذهب من المنصة. فجاء وقت الإعلان لنهاية هذا الحفل، فانتهى هذا الحفل بكلمة ضيف الشرف. والآن أمامكم فسحة لربع ساعة تقريبا، تتحسون الشاي والقهوة والوجبات الخفيفة، والضيوف عندهم أيضا فطور في القاعة المجاورة. فالضيوف إن شاء الله يتفضلون إلى القاعة المجاورة. आप लोगों से ये दरख्वास्त है कि ये पहला प्रोग्राम, इफ्तिताही प्रोग्राम अपनी इंतहा को पहुंचा। 15 मिनट का बीच में फासला है। आप लोगों के सामने चाय और नाश्ता मौजूद है। हाल से बाहर जाने की आपको ज़रूरत नहीं है। जो स्टेज पर तशरीफ़ फरमा मेहमान हैं उनके लिए बगल के हाल में नाश्ते का इंतज़ाम है। आपके लिए यहाँ पर इंतज़ाम है। थोड़ी सी राहत की सांस ले लें और फिर उसके बाद तैयार हो जाएं तंग होने के लिए। वस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वहाँ पीछे रखा हुआ, पीछे हम लोग के लिए लगा हुआ।